Coucou les filles, j'espère que vous allez bien, que vous avez le sourire. معكم Nina Ben, jusqu'au pour une nouvelle vidéo. Cette fois-ci على بالي طولت عليكم شوية mais bon كان عندي ظروف. اليوم إن شاء الله جيتكم pour le sujet qui concerne la beauté. Donc اليوم راح نشوفوا un masque qui est très efficace, un masque que je l'ai utilisé pendant 2 semaines. Il m'a donné un résultat formidable. Donc علاش ما نبارطاجيوش مع البنات وعلى بالي بلي تحبوا هادو الحاجات. bon نبداو على بركة الله. Donc pour le masque تاع اليوم ان شاء الله راح يكون un masque éclaircissant et régénérant de la peau. C'est un masque que vous pouvez l'appliquer sur le visage, le cou, sur les aisselles, sur tout ce qui est une partie un peu qui a pris du teint ou bien une partie qui est un peu foncée dans votre corps, même dans les zones intimes. Et je vous garantis que c'est un 100% naturel. Il est safe, donc vous pouvez l'utiliser plusieurs fois par semaine et même vous pouvez les utiliser si vous êtes jeune. Je vous donne un seul conseil, c'est de ne pas l'appliquer sur des zones qui sont un peu qui a une plaie ou là dans la peau, donc des zones qui sont un peu fragiles ou là qui ont été déjà exposées à un accident, d'accord, où la peau elle est lésée. Donc pour les constituants, les ingrédients de ce masque هنخليهم لكم في صندوق الوصف، donc في la boîte à commentaires. ما تنساوش البنات واذا عجبتكم هاد لا فيديو تخلوا لي un petit pouce, un j'aime, de partager la vidéo avec vos amis et bien sûr de s'abonner à ma chaîne si vous n'êtes pas encore mes abonnés. Donc les ingrédients de ce masque sont les suivants. Donc في هذا الماسك راح نحتاجوا القهوة, le premier constituant qui est le café, et surtout le café qui est déjà utilisé, qui a été déjà utilisé, درتوه déjà في الفريز تنحوه وتستعملوه. donc بلا ما نحكي لكم على les bénéfices de la caféine. Et donc c'est un tonifiant pour la peau, معناتها راح يعدل الحيوية للبشرة تاعكم. en plus فيه les antioxydants, هذوما les antioxydants مش راح يخلوا لا peau تاعكم ولا الخلايا تاع لا peau تاعكم تتعرض للستريس اوكسيداتيف اللي راهم في الدومين ميديكال وعلى بالهم على واش راني نحكي. donc pour le café les mesures اللي راح نستعملهم تدو قيس ما تحبوا، قيس ما بارتي اللي راكم رايحين تديروها في الكور، تقدروا تدو من 2 مغارف كبار ولا 3 حتى 4 5، دونك على حسب لا بارتي اللي راكم رايحين تستعملوا. en parallèle كي ديروا لو كافي في ان ريسيبيون يكون propre bien sûr و stérile, ou bien sûr les petits packages يكونوا propre و stérile. تخلطوه بune spatule avec le quart تاع la quantité تاعو l'huile d'olive ولا l'huile de coco ولا n'importe quelle huile اللي عندكم. je vous conseille pas d'utiliser l'huile d'argan, c'est à éviter parce que l'huile d'argan هذيك البلاصه اللي راح نديرو فيها هاد لو ماسك راح يزيد فيها الشعر لا بيلوزيتي. donc de préférence ديرو soit l'huile d'olive هو le meilleur en bas dans le commentaire, soit l'huile de coco ou bien l'huile d'amande douce, n'importe quelle huile عندكم. voilà. donc pour le huile راح يديرنا كيما le café هذاك راح avec les pigments تاعو راح يديرنا genre un gommage, donc il va un peu si je vais vous expliquer راح يجرح شويه لا peau تاعنا. donc l'huile d'olive واش راح يدير il va adoucir هذيك la partie. en plus اللي يكون عندنا دي بيلوزيتي تحت الجلد، هذوك لي بيلوزيتي اللي تحت الجلد راحين à force تابليكي هاد لو ماسك راحين يبانوا راحين يظهروا, donc ils seront plus faciles à les éliminer. donc هذا هو l'avantage de l'huile d'olive. Et bien sûr c'est l'huile d'olive عنده d'autres bénéfices اللي ما نقدرش نقولهم لكم كامل. نكملوا مع الماسك تاعنا on va ندير لكم des séances spéciales على هاد les constituants naturels وش هو le rôle تاعهم في le corps نتاعنا.
que ça soit lorsqu'on les applique à la peau تاعنا ولا lors de les prendre في les repas نتاعنا. Donc هذا le deuxième constituant c'est l'huile d'olive. Le troisième constituant c'est العسل الحر. Vous mettez 3 grandes cuillères تاع عسل الحر مع هذا الميلانج. الحاجة الرابعة اللي راح نستعملوها هي خميرة. جو دي بيان خميرة تاع الكاطو ماشي الخميرة تاع الخبز. دونك هذيك vous utilisez un flacon de 10 grammes complet. تزيدوا له une quantité تاع خل، زوج مغارف تاع خل، de préférence يكون الخل الابيض هذا تاع القارص. تزيدوا له زوج مغارف تاع قارص اوسي. الوغ لا هنا كي تزيدوا الخل والقارص والخميره راح تشوفوا بلي لو ميلونج تاعكم يبدا يبابويور. دونك راح تكونوا فيه واحد الفقاعات وكامل. نورمال ما تخافوش سي ناتورال. نتوما بقاو تحركوا تزيدوا في هاد المكونات وتبقاو تحركوا. دونك بوغ الخل والقارص راح ينيسيو يقشروا لكم هذيك البلاصه، ينحوا لي سيكاتريس، راح يتنحى لكم ثاني كيما هذوك لي بوانوار اللي تحت الجلد، ورايحين يرطبوا لكم لا بارتي القارص. الخميره كيما تعرفوها الخميره تاع الكاطو هذيك باش تبيض لكم هذيك لا بارتي. وثانيا هي راح مع القارص تزيد لكم واحد التفاعل اللي راح يدخل تحت الجلد جوغ يباغاتي ينحي لكم كامل لي زانفيكتي اللي كاينين في الجلد تاعكم من الفمار اكسيتيرا. دونك هذا هو لو ميلونج. لو ديرني كونسيستيون هو هذا ني با فريمون اوبليغاتوار مي تقدروا تزيدوه وعنده دي بينيفيس كي راح تزيدوه. سي بيان لا بودر تاع الحليب. دونك فو بروني لوريا ولا ميكو سبراي ولا ما باليش واش عندكم في الدار، تزيدوا زوج مغارف كبار منه، راح يثقل لكم لو ميلونج وثاني راح يبيض لكم لا بارتي ويغذي لا بو تاعكم. دونك هكا البنات نكونوا كملنا لي كونستيتيون تاع لو ماسك تاعنا. دوكا نفهمكم كيفاش vous les utilisez. Donc le masque il va pas être conservé longtemps في الفريغو. دونك ويتادرتو maximum 3 jours 4 jours وتعاودوا ترموه. ما تخلوش سورتو في بلاستيك باسكو هذوك لي كونستيتيون تاعو كيما القارص الخليتو رايحين يتاكلوا مع هذاك لو بلاستيك ويعطولكم تفاعل اللي يضرب لابو تاعكم اوليو يفيدها. دونك هذه حاجة. الحاجة الثانية بيان سور جو vous conseille d'appliquer هاد لو ماسك على اون بارتي صغيرة في يدكم باش تشوفوا واذا ما درت لكم والو، واذا ما كانش ما حمرت لكمش هذيك لا بارتي ولا ما درت لكمش اون الرجي vous l'appliquez sur le reste du corps نتاعكم. d'accord. دونك alors pour l'application تاع هاد لو ماسك نتوما مع الاول بيان سور غادي تكون لابو تاعكم نقية وناشفة. Vous appliquez le masque تاعكم تخلوه 10 minutes jusqu'à 15 minutes. En fait vous frottez le contenu ou bien vous faites un massage circulaire على هادو les parties اللي appliquيتو فيهم le masque. Après ما تكملوا بون كاين دي زون البنات وين لازم il faut toujours في le visage كي ديروا المساج تاعكم il faut toujours tirer vers le haut دايما في لي جو تاعكم ولا في لو فرون ومام في لو كو لازم vous tirez vous faites des mouvements circulaires et vous tirez vers le haut هكا باش ما يديروا لكمش لي ريد. دونك حاجه واحده اخرى في لي بارتي وين تشوفوا بلي كاين بزاف دي بوتون ولا essayez de masser un peu plus de temps فوالا باش يدخل هذاك لو كونتوني كامل في لابو تاعكم. Après, le visage تاعكم vous prenez un coton disque, vous éliminez le masque, en bas vous rincez avec de l'eau tiède. Je dis bien de l'eau tiède, pas de l'eau chaude ni de l'eau froide. Il faut, j'ai bien précisé parce qu'avec l'eau tiède, راح éliminer comme le gras même, elle va pas. ما راح تحرق لكم لابو تاعكم وثان ما راح دير لا فيرميتور تاع لي بور avant que tout le contenu هذاك ما يكون تإليمينا. دونك هذا هو لو conseil تاعي. Après que vous terminez, vous pouvez rincer ou vous pouvez nettoyer avec du savon ou la crème savon de préférence تكون Dove. أنا perso j'utilise هذاك دوف ناتورال ولا دوف تاع الخيار. شوفوا نتوما واش تحبوا كوم سافور. ميم في دار رومان ثم بزاف شباب
ou après essayez de sécher la peau تاعكم وهكا يكونوا كملتوا les étapes تاع l'esthétique تاع اليوم. وابخي تقدروا تستعملوا n'importe quelle crème hydratante تكون عندكم، تقدروا تستعملوا فازلين، تقدروا تستعملوا نيفيا كريم، تقدروا تستعملوا les crèmes hydratantes directement sur votre peau ما تخافوش باسكو مش حيبقاو مش حتبقى لابو تاعكم مضرة ولا وثان مش حيبقى لو برودوي في لابو تاعكم. sur ce les filles نكونوا كملنا مع لا فيديو تاع اليوم، ان شاء الله تكون عجبتكم، واذا عجبتكم ما تنساوش تخلوني ان لايك وتبارطاجيو لا فيديو وتتابعوا المعشان. سلام.